ڇنوڙا وجهتا رهيا، چنوريا ٽمتا رهيا. تون گهڻي ياد آيو سمير، هتي سڄي رات مهولا وستا رهيا. خوبصورت سهرا ٿري سدائين آئون آهيان اوهان سان مخاطب روپچند ڪمار. هڪ خوبصورت شاعري هڪ تحرير پروگرام ۾ شامل ڪرتو هلان جيڪو لکي موڪلي آهي ڳوٺ ويرهاڙو مان عبدالله نوهڙي. ان اوهان سان گڏ فوجي نور محمد نوهڙي ڳوٺ نئون چوڙ کان ان پروگرام ۾ شامل نظر الدين نوهڙي ڳوٺ ويرهاڙو، ممتاز نوهڙي ڳوٺ ويرهاڙو کان ان سليم نوهڙي ڳوٺ ويرهاڙو کان، فائي محمد ڳوٺ ويرهاڙو کان. ان حسن دين نوهڙي ڳوٺ ويرهاڙو کان، ابو آچار نوهڙي ڳوٺ ويرهاڙو کان، ادا عبدالله نوهڙي اوهان لکيو جانيڙي ري جدائي ان وسڪارو. ها اوهان لکيو اي روپچند هڪي مور ماڻهو جهڙي ماڻهو سان مانجي روح را رشتا هوتا. هو هڪ پل به ڇڏي مين کان پرو ڪونهي ٿئي ٿو. وڏي يار محبت هتي اسان ٻنهاري. اسان ٻنهاري موريا جهڙي جوڙڪي سڄي ملڪ ۾ مشهور هتي. هو ميلا مرتو هون به چريو هتو. اسان جي سٺي زندگي پئي گذرتي. سٺا وسڪارا هوتا ٻنهي ٻارا هوتا. اي گام ڳوٺ ويرهاڙو پيو وستو. ڀيڙا ڦرتا ڀيڙا رهتا اين ڌڻا ڀٽان تي. اي سيما پي وستي جتي اسين رهتا. پر يار روپچند سال ڏيڍ ٿيو اي. اسان ٻنا ۾ ويري وڇوڙو ٿي ڳيو. اڄ اسين هڪي ٻجي ري منهن جوڻ لا سڪي ڳيا. هو صفا ٽٽي هليو ڳيو. جائي پرايا در پرديس را وسايا. اسان جا سچا پيار ڀلائي. اهي کان مانجو گام پراڻو گهر را چونڙيا وسري ڳيا. وسڪارا به وسري ڳيا. صفا پٿر دلرو ٿي ٻيسي رهيو. ان اٿي وسڪارا وسي رهيائين. ڳوٺ ويرهاڙي ۾ هون هيڪلو ٻيسي اهانا ياد ڪران ٿو. جتي ڦرتا جتي ملتا هو پراڻا پڊ ڏيکي هو گهڻو منا ياد آئي ٿو. هو زمانو ياد آئي ٿو جتي اسان ڀيڳو گذاريو هتو. اڄ هو وساري صفا ٻيسي رهيو پر روپچند هو هيڪ ملٽ به مين کان ڪو ٿو وسري. مستل برسات ۾ هو منا تمام گهڻو ياد آئي ٿو. جيڪي نا ياد ڪري هون روئي پان ٿو. ڇنوڙا بجتا رهيا چونريا ٽمتا رهيا. تون گهڻي ياد آيو عبدالله هتي سڄي رات مهولا وسدا رهيا.